ݙیکھن، او ݙیکھن۔ کیا سوہݨا سوہݨا اٹھ ویندا پیا، ایݙو سوہݨا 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 ݙے گھنو۔ ہاں، کاکی اے۔ دوستو، ݙیہدے پئے میں مرغی دا پتہ کیتا، آسان پور 520 روپے کلو ہے۔ ایکوں میں آکھیا توں 530 گھن، ہݨ اے اڄݨ ضد کیتی کھڑے ساݙے نال۔ او جانے وی کم کم جانے وی یار۔ نہ نہ، ساکوں رعایت نہ ݙیندا پیا، کم کم جا ٻہوں ݙیندا پیا۔ ݙیہدے پئے دوستو، ٻاہروں جا نظر سنا کھڑے، میں شاک منو ککڑ پکڑی ودے ݙیہدے ہیں۔ ککڑ گھدے ساݙے کیتے۔ نذیر آئے۔ اے دوستو، چاچا نذیر آیا ٻیٹھے، ککڑ پکڑی ودے۔ ککڑ کݙوں پائے؟ ککڑ لکائی ٻیٹھے ہیں۔ دوستو، ککڑ گھندا چاچا نذیر آ جو ککڑ کونے پئے ہیں۔ ککڑ کوں ٻیٹھے حالی لکائی، ݙسیندا نہیں پیا۔ اے ککڑ پکڑے۔ علیکم، میں اجمل شاہ، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل اجمل شاہ سرائیکی۔ دوستو، ݙیہدے پئے اساں گھاہ کپیندے پئے، ݙاتراں چئی ودے ہیں۔ مال کیتے اڄ بھائیں سورج نکل آئے، دھپ نکل آئی ہے، ݙیہدے پئے دوستو۔ ہاں، پورے ہفتے دے بعد اڄ دھپ نکھتی ہے، پورا ہفتہ سورج کائنی نکھتا، ہݨ سورج نکل آئے، موسم بہترین بݨ ڳئے۔ آسان پور دا دوستو، تہاکوں وزٹ کرویندے ہیں، ویندے پئے ہیں اساں آسان پور۔ اپݨے ہونڈے تے، ہونڈے تے سپیڈاں فل فلیٹ، پیٹ روڈ، آسان پور کن ویندے پئے ہیں سدھا۔ سدھا آسان پور۔ اتھاں کھڑے ساݙا پڑھݨ والا سکول، کئی زمانے اساں اتھاں دوستو پڑھدے ہاسے۔ ٹھیک ہے، ہݨ اساں اتھوں تھی ڳئے ریٹائر، ہݨ ساݙی تعلیم لڳی پئی ہے۔ ہائے منجھی والا، دھیان کریں، اوئے بھوری منجھ والا۔ اڄ تہاکوں صرف روڈ دا وزٹ ہی کراوݨے دوستو، شکل شکل اپݨی کائنی ݙکھاوݨی۔ اڳوں آندی پئی ہے گنے والی ٹرالی۔